در آغیف یقبوزیانو زرده تحریر یعنوگا عالم چیک حکومت غیر اسلامی مقامات قریب چانا تا اینه که چانا چی کنسالار نا فلان نا امپی ندونی که قریب چانا که تو دون مضمون مسئله بودیو اینده اردون لباس بو علماء کره این ننگوس بیان شیطان فی رداء العلماء زره چانا انقلابی فکریت قانونیست اده مقامی که قانون لنماز جمعه جماعت تان چک باید بو خلاف ده آغی فتوا پی علاوه بر نماز جمعه جماعت تان سند کرسی که دوکسش جوان محصلون حق و ضایع چجوگه نونگام انقلابی خلاف ینتزلاز بس این و دی مسئله بو نظر من مجاز اسپین در بودوک شورسیس برا این و ینتلتوس مسئله مغمون انقلابی یعنی دیا ینتن آغیف یقبی فکری خلافی که یود اگر مقامی که چانه که تو دونی لست روشن ده کن مقام نقریبه دو کنی دی روحانیتون زی لباس روحانیت یا شیطان جو سے انزله پس کوئی گپ نه انتا فیق تام پی مجایوز میت بدون جمعی کا جماعت کا پینگ مت بو لملما بودر چوسه کرال بو تباتان سے سرمسونسن دول بلامون زغاق بی ووت بولهب تا کوله جندا کوره یول تاق بی ووت بولهب نی چوسی کاق کورکانونی چوسی لباس بو نی چوسی کاق کورکانونی چوسی لباس بو چیکس کوله بربانی کا جاق بی ووت بولهب تا کوله جندا کوره یول تاق بی ووت بولهب سو نسی پوستر چتن های خرسوق کاو پین سو نسی پوستر چتن های خرسوق کاو پین برگا کوره سو نسی گو چاق بی ووت بولهب تا کوله جندا کوره یول تاق بی ووت بولهب ده سیاست مقام یونگید کنسلار یونگید MP یونگید یا CC یونگید دیون گنگمی مقامات ونی که آبا گون خانساق بانگ تانگ سچایود پو خورانگ سبب سونزوکچیا کوین زوارار نیستن چینسوک هم دین پولا هم دنیات پو خراب دنیات پو چونکی کون دی ملسه کچا کوان زبان نا علم نا ده علوم ده یولی اقتصاد نا سایر ترقیاتی امورونی قوانینوی که خون سبق عدلین پیان مزیر بانا جاهل لیود مسلط مید وانگی سیرسی غتی تعلیم یافته جوانانونی حقوقون ادون ده جگونی که ده کنسالارون ده چوکو جگون منصبونی که ابقابا گون انچانا چی سون منچوک زیر بانا یونی حق پو زوایع سون ده غتی ودون لا وور تنخانون سان خطره بس انچوک غزنی دی سپیرولا تأیید لا مسئله چیک زیرت دی مسئله البته ننیجونی چیک غزیس بین تحریر الوسیله آیت الله روح الله المساوی خمینی فیقپی جلد اول پو صفحه نمبر 482 مسئله پو منا رینگ موید دیان امر معروف باید پیدمیو عالم پو لطوسیه بس کیون سے نا آخری کا کسل مولد علماء کو خطا چیک دیو این و اعظمها التقرب الى سلاطین الجور کون یون سنا ده رؤسای ظلمه سلاطین جور نا غیر دوگت غیر ها چند لدوگت یادونی مقامات لچه کوشش بید مثلا وقتی که قرب مشکل چانا مقام نما چار گزده دون لا آغیف یک پوزدین غتان امت ساقا غتان زیرنوگ و علی الامت الاسلامیه کنتان مومن مسلمانونی ذمداری ذمه دیو این ان لو رأو عالما کذالک اگر عالم چک پیاد بین چک ادون نگیم بدول با دوک پا یاد مقامات کرسی سغیر گیا با بانتان مکاتو تھونگنا اگر احتمال اقلالی گیوتنا حمله با صحت بانگینا حمله با صحت باز دو که تو من امید غطا تونگت کود یعنی پیچه دنیا دم سسون انسک ضرب محرج شنا و الا اعراضو عنه کنتان مسلمان مؤمن و نیز دو سوز عالم پوی کنا لغله ندوکشی کورا بانتان چندوک یان کوا سپورت بزورد میتانگ چا لغله غطی وظیفه دیوین و رافضوه دو سوز عالم پوسکور فون جامعه نونا دوز جامعه شکچن سبیو آغیب شک پوز کسال مولندوک پایا ہے فإنه غیر روحانی آغاز کا سال مولدک ادوس مقامات الزابان تنکھان بکو حقیقت یعنی عالم روحانی من کو
نیکوشی بس این زربنا طلب بس بذیر روحانیین کوز روحانیا بیار بیده لباس برگوی که گونه ننگوس بیان جوک سے این شنکول واقعی پاس بیان جوک شدو زغایا مثلا خود آغاز تعبیر بینو و شیطان فی رداء العلماء ادو زغا سیاست الزا بانتان سے سیاست کرسی دم سے ووٹی پیا بانتان چا تبلیغ بچا او ده عالمون حقیقتی که ابا قبی ننگوس بیان جوک بی شیطان این دیو آغاز دردو هی نظر من ده و شیطان فی رداء العلماء دون دیون این آخری که آغاز که سال مولد نعوذ بالله من مثلی نچاس نته فقره کرد یعنی خدای ذات بگه فقره لنه دو چوز عالمونیشی دیگنه و من شره علی الاسلام دو چوز عالمونیش دکر تنچین اسلامی که دیشی دیگنه چانا هم سیاست کرسی کا چچا کنسلر نه فلان نفیستی کا هم دیگه دوک سنه ایک جماعتی فیقان تنچا نتنگان سنا کوور تنچا دون دیر گیب نه فیق بچا آغی فیق بزرد شیطان فی رداء العلماء شیطان گیب نه چی بس فیق بگنیم بیس دیو مسئله دیو زیردو دیو یا که از علال چک انسو کی نتی جامعه فساد چه در بعض نتی انقلابی فکری یوتکن بعض آیون کچیگیز نتی علماء کنیز آغا اشنا چچوس بینا خمینی زرد ودی مسائل بخلاف بدو میشار گوز یعنی میدوین اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى